رانا هنا، يعني على بعد 6 كيلومتر من لاكار. مركز القياده العليا راهو هنا، اذا لابد نحاولوا باش نتهربوا منه. بعدنا شويه شمه. يا خلينا بشمه تاكل حنطه. اسمع اسمع، ما عندك ما تصنطلوش. شوف غير تخرج وتزيرها بين دراعتك، خمم على خوتك. الله عمو، قال الانسبكتور رايح يحوس عليك. واش هذا؟ ما يقدرش بعد 5 ساعات عقله. واش كاين يا سيدي؟ حركة الدار خف خف وجوه الشر راهم ناو الدعوة راه راحت خلص. خف طلعوا. ازرب انت يا ازرب. هاك. Ce que je vous disais, mon information était juste. Oh les salauds, ah, ils m'en veulent. Ils veulent ma peau. C'est du beau travail. Ils ont de la suite dans les idées. Chercher les occupants de cette baraque. Bien, mon lieutenant. موافقين. دكا. باسم الجبهة والجيش التحرير الوطني الجلسة راهي مرفوعة. C'est du beau travail. Ils ont de la suite dans les idées.